ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. دعوة الأنبياء የነቢያት ጥሪ በሁሉም ቦታ ጊዜና ሁኔታ። بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. يتعبدكم أدنى بابيلونا يندت ويجاجو يندت لجاجو يندت قرجاجو هلمام بعلم بيوتي الله كيروت أو جيم تاتم يونو تلبل حدقز أو جيم شجالة تقاكي بلوتوا للشاشي زوت ياتم نفتلو تمطاو حوجي تاتم للشاشي زوت يكشوي جز ياو بتاع مساسابي ياتكيشان لهلم كبتام ياتكيشان يهون جز لاستاوسوت كشو الله إلى نمكو مؤمن جاي تشاشي زوت تكميمان استاوسوت لمؤمن جاي تكمان لبالا كلهم جن تشاشي زوتي ياتفان سب تكنبل بلوتي فياشان سب قومر بلوتي هلم جن لياتكيشانكو بالله فيكاد بي وقتك امجناني يا تلالفنكمان حوجي لا تلالفوت يكشوي حد يروري ميشي حد يعلم منبراتا الله سبحانه وتعالى تسولد هلو تسولد بيتش أرلم على ألون بإي بيتاي دج تعالى مخلوق تهلمك يتكلا يهونا مبرات ميشي لن نبي أشاني لا كنان عليه الصلاة والسلام تاي نبي أنيان لن لا كنني الله تملايكام تسولدم تهلم خلق ولوتن أتكلاني يا نبي أيشاي هلم مزجي مدمدمي أشاني الله لا كنان بلوتن الله نيتكبر ميش يا أبغاز شيء أبغازي هنا يديدلال شيء يديدلي هنا لنا ليلتاي أمة سكك أيام جانغو تهزوف نبي إنجز إيلا تاكزوف يا لي يوهاني أنغا تكيثلوتهم بيتشبالاني لادك يلابي ما أرغا لادك يلابي شلماتا لن يوابنا الحمد لله الله يون أمة لانينا إيت شكر الله يقباي الله لا شكرنا يتجيبان والله بيتاي بدنيا بينبر نبيان بهون بعد يا نبيون أمتها يا نبيين صلى الله عليه وسلم أنغا تكيتايكو شلمات إيل الله يرور شلمان شلمان زيغان بتون دور شام بتون هنجهم بتموت تهنجهم بتموت موتريني غزلي قرانك واناي تموت زوف لالي حيات يا يوني أنغا تكيتلوت يون أمته هنوت اون بهدوي باروسوي أنغا روسون هيدوت يا مسألة ديدل شلمات إيلا لايكو مانيمو تايروري نبي تاي الله لعلم مبرات أشاني وما أرسلناك إلا رحمة للعالمين لعلم رحمة أشينا لكنها يباليم وسراجا منيرا إلى أن بقنا إيد يا بران مبرات فانوس يعلم مبرات أشاني الله يلاك يمي نبي مانيم بل وقت إن من البات نبي صلى الله عليه وسلم ندو هانكم بظاهر كبلدان استقبانا نلچلنا قلنا گن چالو تلبن تيبنا ني سنق يبزا تي لبسنا ني لباس يبزا نبي صلى الله عليه وسلم امطاطنم شاجنم تمر لنيا يا روسوني 10 هلم روسو تلبن چالو تلبن تهلم گز اتقيد موتم علبنا دمو سلازي الله محمد رسول الله لا محمد يا الله تملكتنيا وما محمد إلا رسول قد خلت من قبله الرسول نبي محمد يا عالم ملكتنيا بلدار كنا جزالون ببلوت ببليت يا والكيمان الله أكبراني الله لنبينا ميتراني إن عبادتي لي كيمو
ታምጣጥኑን ጀመራኔ ተተከበረ ተሆነ ተቤተሰብ አወጣኔ የተለያዩ ምክንያት ቢገጥመኝም ሀነው ለተቃቃሙኒ የናረይ በኢወቅት የናረይ ሰብ ሁሉምከ በጣም ይወደኝ ሙናር ነብይን ታይመጭ ቀዳ አላህ ነብይ አሻኒ ታይሊከይ ሙቀዳ ለህዝቢ በጣም ይወደኝ ሙናር ሐቀኛይ መሐመድ ይሉ ሙናር ኪዝባ ይችሉናር ሲድባይ ታፉን ማይናር ሰባያ ግዙናር ሰባያ ከብሩናር ቢለት ያሱ በታም በአማኔተ በታማኝነት ያሱናር አማና ይቀሩናር ለኢክሰብ ወደኙናር ማን ይምታይ ነቢ አላህ እንከ ከበራኔ እኛንም ደሞ ሜጠራናን እንጂ እኛ ከሸናን ወይንም ደሞ እኛ የሆነ ግዝ ለሆነ ቀሎን ይሁን ኡመታሽኔ አላህ ለኛ ኸይራ ሜጠራናኔ አላህ እኛን ወደደናን ይሁን ኡመታሽኔ እና ሱምንም ትጀምር ሙሐመድ የኛይ ሙስሊሚ ሰበብ ዛኛ ይጠረቢያኔ ተጠሮቲ ሱናም ቡሁኒ ሱም محمد عبنم عبد الله عبد المطلب هاشم عبد مناف قصي كلاب مرة كعب لؤي تيبل اسكا عدنان جانغو اسكا كوي جانغو يهدان بلوتن زرنو بيتشالان تعدنان زوف من بلوت يتشالان يا إسماعيل بيت سببلوتن يتشالونه تعدنان زوف يالي منال مال ديناركو بيت شالم نجر جن هيدون النبي صلى الله عليه وسلم يا إسماعيل بكل يمتو يا إبراهيم تزري يولوتو هن يبلسب ليش لاك الله هن يا نبي صلى الله عليه وسلم أبوت مال ده بيت سب لا يمتوك عينك ناركو بيت سبنم بمناه منالان كبر ناريكو يا كبر منارك تسمينت يا ناري موكو شالو ذات كيشان هن ميشي مجمران الله تفتري مجمران ينار بي أخلاق ينار بي أنجا بمن أين تليكو كشارو تاتكشان أو جينيا يسب كواسة تجاوج كواسة فكران تمالدك جانغو تباتك جانغو تجيني بي أما تبرج جانغو إيشلان هلبك فيلم تكتاتل أنا مي فيلم تا أكثر لينا فيلم عشان أنا يسب هلبك كلكم ماشي إيشلان ينيا يسب مسلم كي يقولوا ذن أي تفكر النار كواس تجاوج كواس تفكري تكتاتلاني يوان سوما يوان تجيني بي أما زمان جانغو تكتاتلو شالوت مستقستالا هن على الله الفكر يمنار نجر جن إشي شالم هن ولا شالان جن يدينا اتتكنا بلي نبي صلى الله عليه وسلم لنا الله جواب علىنا إنيان يون أمة عشينان تعالى هن الشالوت بتأم بالله كذا ياتمالان يهونن بالبلوت سلزي نبيون تابوت مال دنم جانغو شالوتات كيشان آدنم حليمات بابونم بكل ودا با كلاب بكل اتراكبون تادن زريوتو يليق بمي دمو بمكان تجينم يليقو بمكان تادا حرب زماننم تيجي حرب ادمنم حرب تيجي الله اكو يا نبينتي وقت جيجان نقبل لسبي طالبي علم اوطانه ودا ينورئت اغباي بالا لاكيم هنتي ليكيمو سبا حدغين سبسبو ينار سفبيلن وندبن سبا لم كتطارون يا صباحا بالو بلوت بعربኛ ይታይ የባዳው ለሌን ኩበኛ የባዳውላ ወይንም ደሞ ጂጉኙ እና በኢሳት ሰብሉም ወጠናር አቡ ለሃብ ለነይ አቡ ጃህል ለነይ ገነገናምከ በዞፍ አዘያሸሚ ሁልክ ወጠናር ለምን የሆነ ድምጽ የሆነ ሰማኔ ምንነቸይሙ ባላ ምንነቸ ቢና ባላ ተራራ ወጣ ሰብቻው ዋሉ ይይባሉ ቲታይ ወንደበን ተሬርካ ጣላት መጣኔ ሊያሃንብሙ ነው ብልብላሙ እታምኑኝ ወይ ባሉ አራ ያምናን ለክዝ ባይተሽነባታ ማጀረብናከ عليك كلبا قط تيقدا افاكز بلا ولك افايل السادب سبتا كبرا امانه كيرا زرت قتلا
የትመከታ ግዛ አተን አይንክ ይላምንና ያምንና ሀንባ ምክንያቱም የሆነ ሉክት ያለኝ ምኩ ቻሉና አርሰብቻይ ባሉ አና ለኩም ነዚሩ ሙቢን ይሄ ታላህ የተላኩ መልእክተኛ ናሙ ታላህ ውጭ አደምቃት ትገዙ ላ ኢላሃ ኢላላህ በሉ ነጀት ውጡም በዱንያም በአኺራም ነጀት ውጡም ባሉ አና ወቅታ አጎቱንም የናረይ አቡ ለሃብ ይናረይ ምን ባለኝ አሊ هذا جماعتنا ليني طرحنا ويبال ليني طرحنا بل بسم الله انجا بافرتون ባለ ሰደበይ ከዛ ተይዞፍ ሁሉምከ አቡ ለሃብን ተከይተላ ያው ዱመክ ሙግባሽምኮ ወደ ይጋረክ ተከነበላ ነብዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም ተሰማይማን ሰበይን ቢኢልከል ቂሩናር ለምን ሐደሰብ ያምኑያን በሆነ ሐደሰብ ህሊቀደ ቦዘል ቻል ቢሆነ ህሊቀደ ክዝበል ቻል ቢሆነ አይነክ ባድ ግን ባድ መልእክት አይነክ ሰቡሉ ነቅበ እንደው ምን ቢያንስ ያ ሐሳብ ተቀያየሩት አይ በቃ ያንሽ ነብያና መሉ ሰደብም ወረደ በተለይማ ተጋርኑም ሰበናራይ በጪኖቱንም አፍሬ ባላኔ ባሪያከ ሁረያኝ የናራይ አቡ ለሃብ ባለ ጥፋት የስበትንካ ህሊኒ ጠራሃና ወይ በለግዝ እድገዙናር ቦክቲ ታዳ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያ ወረዱ ተወረደምኮ አላህ አደ ቁርአን አያተ እንዘመጣ ጅብሪል ቁርአን ያመናሪ መላእክታ ታላህ ተቀበላን እንዘመጣ ተበት የዳ አቢ ለሃብ ወተብ ኢላኔ ሁሉማም ትሽሉታም ተሱራ ቢታኒ ሚሸነው ተወረታት በል የነብዩ የሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሎን እንጅክ አፈርታ ባፈርተውናቲ ያ አቡ ለሃብ የግከ እንጅ ባፈር ተደፈ ባለ ተይዞፍ ያ አቡ ለሃብ ምሽትምከ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘታሽናር በበሪ ኢሶከም ጦበጣሎት ተጋርኑም ትወጡ ሊያጂሙ በበለኤት አዘታሽሙናር ታዳ ምን ባለ አቡ ለሃብ የንዘይ ንብረትምከ ዲነትምከ ወይጅምከ ኢለ ተቅመይ የጅራን ጌሳም ጅራ ገባም ባለ ምሽትምከ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘላሶ ትጥይለየናረይ ኢሶከ ትጦራኔ ጀሃነም ትገባት ኢላን የቁርአን አንቀስ የቁርአን አያት አላህ እንዘመጣ ብሎት ታዳ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያመጡ ሉክ ተተቂበሉት ያመጡ ዩነ ኡንገ ተቂተሉት የውሽቱም ሀገር የውሽቱም ባድ ነጃት የተረከበያን እንግስ ሐድሰብ በዱንያም ትነብር ሁሉም ይግስ ሰመር ሊያሽኒ ሊሰምርኒ በከሼ በአኺራም ጀነት ሊገባ በከሼ ሐደኛ ሶት ያለ ቢግስ ሙስሊምን ተይዞፍ ሱነ የነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡንጋ ቀጥሎን ተከይተሉ ተለቢ እንጆት አለቢ لقد كان لكم في رسول الله اسوه حسنه الى الله بالله ملكتኛ ኡንጋ ተረሽንኩም አንተ ከይተሉ ሊት ከይተላንሰብ ኡንጋ ተረሽንያና የውሽተም ባዳ አፍራን ረክብ ቢያን በዱንያም አፍራንቾን ዲነብራሂም በይነብራሂም ዱሬሻም ቢሆን ዘይጋም ቢሆን አፍራንቾናን የነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡንጋ ቤንዚ በይነብራሂም አላህ ኑር ያሽንያን በቀልብክ ብሎትን ስለዚህ አላህ ሊት ከይተላንሰብ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡንጋ ተረሽንያን ኡንጋ ያሻኔ ይንዝ ይላል እኛ ጦር ቤት ፈቀራነይ ሰባ ኡንጋ አሶነት ይንዞት ፊልም አሻኔ ሰበይ ተአላህ ያዘናጋን የሆነይ ኡሃን ኡንጋ አሶን ትንዞት ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡንገኑን በትከይተሎት ኡንጋሱ ይንዞት والله يوشتم بعد افران تركبيان لئنكو نبي صلى الله عليه وسلم كل امتي يدخلون الجنه الا من ابى ሁሉም ኡመቴ ጀነት ይገባን ባሉ አለይሂ ሰላቱ ወሰለም ግን አንበዩ ባለሀብት ይቀርባሉ አንበዩ ላንሰብ አላወይ ባሉ አንበዩ ላንሰብ አላወይ ትይቡም من اطاعني دخل الجنه ومن عصاني فقد ابى ይሄን ኡንገይንዘ ይሄን ሱነ ይሄን ሰብ ጀነት ገባን ኡባሉ ይገባን አሉን ሰገባን በትክክል ይሁንሱና ኤንዛር የሞተሰብ ግቦት ከላይ ቀራነቆ ጀነት ገባና አይ
يا نبي صلى الله عليه وسلم أوج بالله خلق بالله أمة يا أمة إلى أنكم يوني سنة ريرا أفنيت آلاني جنايجز أفتلوف تياجا بانكم هانكو باشي جنة جبتي بلي أمبيو بالان سبوات سب جنة جبتي بلي أمبيو بالانو سلزي النبي صلى الله عليه وسلم ينانيث إنيان أتملك كتاني بكون حتى جن النبي صلى الله عليه وسلم تيبكو لمن تيبكم بالتي السالم صحابي ودفيت إمتون يهونو يادي ويجاجو نافقون وهن إيكسكو تيكسون بالو أنيان إيكسون بكونان والله لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم تجمعون ملك تنيا لكن أنكم أتمنى يكبدانجز ياجيتانجز وأنا ما ياجيتان سب يهونا بلوتن باتم دمو جنة لذجبو باتام وام إلان الله أكبر أني جنة اللي جبنا وام إلان يهون سنة يكالفنا إشيزون لك بعد بكراز وينم دمو بشام بلوتن بارو متأمتان بجراي جاب إموتانكو أتم تيمتهم بالو بحديث نتياولكو إيه جنك إيه بجراي لتجبوني يعني تنفسية جهنم يا جبانا بالتودات جهنم يا جبانا باليون سنة رير أفنط عالوتن تودات لمن شيطان يا جزام بقيت جن النبي صلى الله عليه وسلم جهنم لتجبوني كإيه باو هننا الله نازون النار هننا الله أذان يهون نبي عليه الصلاة والسلام الله يلاكنه سلزي سبجو تنبي صلى الله عليه وسلم سنة تينزوت بلا شرف إيله سوري سنة إيله سوري سنة لركبوت بدنيام بآخرام سوري سنة لركبوت يا نبيون أنجلين زنا دعو تجنا جنا يجزلا واتا جنا يجزلون ودا جهنم بنوزدان دعو تكنا بلو صلاة هم مسيجدو سرام واتنترو إمام غفرو أبوت اندتام أكبرو نبي صلى الله عليه وسلم يا سوينار يد بينار أنجا باتك على إنزو يا واتانا الثاني يجيس أيام بحود بيلين بعد إثراك بنان بالون يا الله مكتني عليه الصلاة والسلام حود لين بعد بتأم قدور يهونن ماي تايب بزا قمران تتجاي بزا إيمان إنها حدقنا يسوي سب إمي إلى إنجاز تكوج أم بالو تأيزوف بجنة بيجا بإن كان لدس دسنا بقى لدس دسنا إسشان إنجي تأي ما يتأيمان على أمبار هن نوقت تكوج أم بالو سب بيسك أي بيان وقت أير سنزر بتقرب بيات وقت يسولد بوزات كتجك تجسمك بيوج أن وزات بيتوات بيان وقت النبي صلى الله عليه وسلم سنن متكيت عليه هو مسلمي أمة تيج إنك تيوج أنا كوا بل إمي إلينجز يمي ما أتكيزوت إلينجز هيك أوج أن يهونا ما يونز الله وابنيان لهت بتشوا بنيان بارو دمو لهت بتشوا بنيان تأي بقطو ملاك كوي يوكو كون سبيات بنيان بارو أرى أمتي يهت أمتي لاو بال بإنجري بسيك أيام كباد بون أيام يسولد لا الله هم تشي زمان يالان قدرنا ياله أيام بيك أن بيان أيام تأي تنبي صلى الله عليه وسلم أمة ملائكة وق آيات أمبا أرى أمتي بالبلا وقت أي تياسو بدنيا تياسو ينارجس أرانجي هاي الدنيا نبار يقول أوجي سننهم بيدا قط يقولنا أنجا بيدا قط فرنجامت أي أنجا بتكيتلوت فرنجيكو هاد بالا أكاداني يتلياي كيزينيانا إنيان إتامج أنا لمن جزن إنيان تا الله لاهوت أوتن سلزي يعني أمة تشلون كمسلمين مسلمين اسلمنا يدمو يا نبي صلى الله عليه وسلم أنجا إنزبي بليدي فرق لنا بري لايكو عدارة ودا سنة لتكنا بلنا ودا نبي صلى الله عليه وسلم أنجا لتكنا بلنا يا دنيا ما آخرام سوريسنا تأيرك بنا بياني هنا أنجا تأيب لاي من البات جنيت يدنا إنجزبون هلهم جن دتشنا تا
ተዋረዱት በልዳለ ገነ ጊዜ ለመጭ ባለሰብቸ ድሮ ቦዘ የናሩ ሰብቸ ወደ እስላም ትይመጡ የነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡንገተ የንዙ የበላይ ሆኑን ሶሬሰ ሆኑን አላህ ሶሬሰ ሸይማን ወላሂ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ኢንስ ሶሬሰ ተሆና ብሎታል ታያ አላህ ሱና ስለዚህ ያዴ ወጃጁ ሁሉማም ለአላህ ላን ወደማው ያላህን ተከነበሉ አላህን ተገዙ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተኪተሉ አውጀ ነብዩ ሰደቦነን በኛ የነቃ አውጀ ነብዩ ሰደቦነይ ምናልባት በኛ አውጀ ታይሆን ድሮም ተሰደባን አውጀ ሌለ ሲድብ ድሮ ተሰደባን ድሮኮ እሱ ባሉ ይማን ተወስነት በዛን ገዛላ ሐደሰ እሱ ሰዶነ ሰው እሱንቲ ቢል በጣም ይሮረን ሲድብ እሱ ባሉ ይማን ጦንቃይ ባሉ ይማን በለግዝ ባሉ ይማን ግን አቴሌፎን አላህ ይበላሽ ይማን አውጀ መጣን አንኩም ግዝ ቢብል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱማ ያጠፋው ቢል የግን ከሱም ይጠፋ ነው ስለዚህ አይራ ቢንጀንዛው ይላል ባዮን ባይሪት ብርሃን ባይሪት ማብራት እኛ ተጠቀሙት አለቢናን እንጂ እኛ ግዝበ በሎትና እድጎድና ነው ተሱነ በውጦትና እድጎድና ነው ግን ሱነ ቢንጆትን ተጠቀምና ነው ግን አላህ ሁሉም ነብሎትን የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱነ ተከይተሎነ በሱነኑም ነበሮነ ቡንገኑም ሄዶነ በሐውዱቲ ትራከቡን ሰብቻ አላህ ያሽነ እንግዲህ ቲዋወሶቲ ተሻሽይዞቲ ሁሉም ግን ይቀጥላን አቱም በቻልኩም ያላን ህነይ መልእክተ ለስልጤ ኡመት አድርሱ አጂጉ ለስልጤ ኡመት ባቀተልኩም ያላን አጂጉ ምናልባት ሀዲ በይተጠቀም ሀዲ ሊሸሽ ያቀላን እሌኔ መልእክተ ላተላልፎትን አላህ ኤም በሰማዊ ኤም ባለኩ አቱም በሰማዊ ተጠቃሚ ያሽነ ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱሁ ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين دعوة الأنبياء ينبيات الري بهل لنبوتا كزينا هنيتا